احتیاطی دست استقلال باشد. ما رستم سویروف رو می‌بینیم، بازیگری که در برابر علیشیر جلیلوف، در برابر نورالدین حسنوف در بازی بر مقابل افغانستان فعالانه بازی کردند. خب در مورد آنها بعداً باز خواهیم گفت و پیش از همه ما توجه میکنیم به اینکه دسته‌های استقلال و رگارتا دست این موسم با هم بازی‌های دویر کردند که دقت بسیاری رو به خود جلب کرد، مخصوصا دو بازی در دوره جام مملکت در دور نیم نهایی، یک بازی در دوره لیگ عالی و این بازی چهارم دسته‌ها است در موسم که بین هم دویر میکنند. و یک چیز جالب دیگر این است که استقلال قهرمان مملکت است. این حال الکی خب ما می‌دونیم که دوره 22 به پایان رسید، چمپیونات تاجیکستان یعنی لیگ عالی پورا جنببست شد، ولی بازی‌ای که موقوف مونده بودند اکنون برگزار میشوند و خب استقلال قهرمان نوبتی در لیگ عالی است و دسته رگارتا دست باشد برنده جام تاجیکستان است. امروز در ورزشگاه رستم یتیموف دروازه‌بان تیم منتخب تاجیکستان که دیروز در بازی بر مقابل افغانستان کارت سرخ گرفت، با بازی توجه به حرکت‌های غریودی که اونجا داشت قرار دارد و کارگردان هم به ما از نزدیک او رو نشان می‌دهد. واقعا فخر فوتبال تاجیک است رستم یتیموف و رستم سویروف هم در کرسی احتیاطی قرار داشت. خب در بازی امروز داور اساسی دوستان عزیز این امیر جون خورکاشف است، یوار نیو باشند شریفک نوریدینوف و اسلام جون خلیقوف هستند. سید جون زنیدینوف در دور امروز داوری چهارم است و زنیدین رحیموف این سرمربی باشگوی رگارتا دز شهری ترسون زود است. اون نفری که با آمدن خود به قول رگارتا دز را احیا کرد دیگر باره و این تیم حالا برای به دست آوردن جایزه ها مبارزه برده ایستاده است. الکی یک جایزه به دست آورد، همین موسم این جام مملکت بود و در راه رسیدن به جام مخصوصا رقیب امروزه خود را شکست در دور نیم نهایی و امروز اکنون دسته‌ها پس از اون بازی‌هایی که در دوره بازی جام مملکت داشتن دیگر باره اولین بار مقابل هم بازی میکنند. خب حالا می‌بینیم که این دیدار چگونه دایر می‌شود و بسیاری از خب جهت‌های برتری و ضعیفی دسته‌ها را ما می‌توانیم امروز دیگر باره بها پانی مانوئل دروازه‌بان دسته رگارتا دست دوباره به بازی برگشته است. دروازه‌بانی که در بازی گذشته دسته رگارتا دست اگر خطا نکنم با سبب کم بیمار بودنش اشتراک نکرده بود و در آن بازی ابراهیم اسماعیلوف دروازه‌بان دیگری دسته خب در هیئت اساسی بود و در هیئت دسته رگارتا دست بازی رو برگزار کرده بود. منوچهر جلیلوف در اکران‌های ما شما بود، اون نفری که در بازی بر مقابل منتخب افغانستان در هیئت احتیاطی قرار داشت و امروز اکنون در هیئت استقلال در هیئت اساسی استقلال بازی می‌کند. خب صدای شک داوری مرکز بلند می‌شود دوستان ارجمند و ما شما اکنون تماشا میکنیم بازی دسته‌های استقلال و رگارتا دز رو، بازی موقوف مانده دوری 17 لیگ عالی. شروع میکنیم از هیئت دسته استقلال شناسایی رو به خاطر که استقلال امروز همچون دسته میزبان هست و رقم 1 نیکولاس ستوشیچ تحت شماره 5 صدیق جان قربانوف اون نیز در بازی دیروزه از هیئت احتیاطی در لحظه‌های اخیر به میدان آمده بود، یعنی صدیق جان قربانوف. تحت شماره 21 الکسی لارین، رقم 96 دارکو ایلیسکی، رقم 28 کیتا سوزوکی، رقم 3 تبریز اسلاموف، تحت شماره 18 رسلان خیلوف، تحت رقم 80 موریلو دی سوزا فلیسبرتو، رقم 13 امادونی کامولوف، رقم 9 فرانچسکو مارژیوتا و رقم 63 منوچهر جلیلوف. سرمربی دسته استقلال ایگور چریفچینکا. هیئت دسته رگارتا دست رقم 33 مانوئل پانی، رقم 44 فیومبا جوزف، رقم 66 اسیل بکتمیرف، رقم 5 قاسم عثمان، رقم 22 یعقوب جان احمدوف، تحت شماره 55 اگوای بولتی، رقم 8 سید مختار عظیموف، رقم 14 شهرت المرودوف، رقم 7 شرف جان سولیف، رقم 47 شیرزاد محمدیف و تحت شماره 9 کوادو فریمپونگ. سرمربی دسته استقلال، سرمربی دسته استقلال البته ایگور چریفچینکا است و سرمربی دسته رگارتا دست باشد زنیدین رحیموف. حالا هجوم دسته استقلال اینجا به نتیجه با پایان میرسد و پانی مانوئل دروازه‌بان دسته رگارتا دست دوباره باید با بازی دارد. امادونی کامولوف در بازی دیروزه یعنی از هیئت تیم منتخب تاجیکستان از هیئت احتیاطی به میدان اومد و خوب در همان بازی
بسیار بازی جالب هم داشت. اینجا داور مرکز اشاره میکند که افساید است. توپ اکنون دوباره به بازی درآورده میشود. همه که چند دقیقه بازی کردن بدون کم بود، مخصوصا اونهایی که در دیروزه کم بازی کردن امروز در هیئت اساسی دست استقلال با بازی اومدن. البته برای استقلال دیگر امتیاز به دست آوردن و آوردن موقع این دسته را تغییر نمیدهد، به خاطر که دسته استقلال که قهرمان مملکت است و 50 امتیاز هم دارد. خوجند که در جای دوم از 44 خال دارد، یعنی با فرقت 6 امتیاز دسته قهرمان لیگ اولی گردید و خوجند تنها در جای دوم قرار گرفت. اما در این بازی بر مقابل رقیب اساسی خود در این موسم که یک جایزه را از دسته استقلال را بود به قوله، بازی آسان، بازی سهل و ساده انجام نمیدهد دسته استقلال، بلکه این تیم به طور شایسته و به طور جدی بازی خواهد کرد، به خاطر که رگارد از این محض همان دسته است که این موسم نگذاشت استقلال برای به دست آوردن جام مملکت نیز در برابر قهرمانی مبارزه برد و جام تاجیکستان را ما از رگارد است صاحب کردیم. خب در این باره اگر ادامه بدیم ما باید گفت که استقلال و رگارد از در دور نیمه‌نهایی با هم رقابت کردن در جام مملکت. بازی اول در شهر دوشنبه در همین ورزشگاه با حساب 2-0 به فایده دسته رگارد است با پایان رسید در اون خب رقابت و بازی جوابی باشد در شهر ترسونزاده دایر شد. آنجا استقلال البته یک کمی وضعیتش تغییر یافته بود، بهتر شده بود. سرمربی به این دسته دعوت شده بود ایگور چریفچنکو، دوباره برگشت و کار خود را شروع کرد، تا یک اندازه نظم و نظام معین را هم به دست آورد. اما این همه تغییرات ها که همگی چند روز پیشتر از برگزاری بازی جوابی دور نیمه‌نهایی جام تاجیکستان بود تأثیری کلان نرساند به بازی دسته ها. همگی با حساب 1-0 دسته استقلال پیروزی به دست آورد، اما این باعث بر آن نشد که استقلال به فینال مملکت و فینال جام مملکت برآید و دسته رگارد است به فینال برآمد و در فینال بر مقابل دسته خوجند که روشن را شکست داده بود بازی کرد و با حساب 2-1 در ورزشگاه مرکزی شهر این روشن رگارد از خوجند را شکست داد و برنده جام تاجیکستان شد. عموما اگر بگیریم تاریخ برگزاری بازی جام مملکت رو آخرین بار دسته رگارد سال 2012 جام تاجیکستان رو به دست آورد. با سال 2012 پای هم این دسته قهرمان شده بود در جام. بعداً 4 سال پای هم دسته استقلال، یک دفعه خوجند، دو بار دیگر پای هم استقلال، یک دفعه روشن، باز استقلال و بعداً رگارد است. اما در این میان دسته رگارد است 5 مرتبه در فینال شرکت کرد. میدونید 2011-12 دو مرتبه پای هم قهرمان جام شد دسته رگارد است، اما موسم سال 2013 14 15 سه دفعه به فینال برآمد و در فینال پای هم در رقابت بر مقابل استقلال شکست خورد. سال 2018 2019 باز هم دو مرتبه دیگر پای هم دسته رگارد است به فینال برآمد. این دفعه هم در این رقابت هم بر مقابل استقلال بازی کرد و در این دو فینال 18 و 19 هم پای هم از استقلال شکست خورد. و این دفعه نهایت پس از توقف 3 ساله دسته رگارد است به فینال برآمد سال 2024 و در فینال پیروز شد. این دفعه بر مقابل خوجند بازی کرد در فینال، ولی بر مقابل استقلال در دور نیمه‌نهایی بازی کرد. البته پیش از همه استقلال را شکست داد و بعدا به فینال رفت و در فینال باز هم ظفر یافت و به قهرمانی رسید. یعنی پس از سال 2012 یعنی پس از 12 سال دیگر بار دسته رگارد است برنده جام تاجیکستان شد. با این رو دسته حق اشتراک در مرحله انتخابی لیگ چمپیون‌های 2 و 3 رو به دست آورد. اینجا رقابت رو ادامه میدهد شرف جان سولیف و او از پا هفتید، اما اونجا قاعده بازی ویران نشد و بازیگران استقلال دوباره تو رو در اختیار داشتند و مقابل منوچهر جلیل قاعده بازی ویران میشه. بازیگر دسته رگارد است در این حالت خب خلال رسون بعد دیسا دو شکل خب به توپ رسید. این خطیر
давар با او کمی میفهمونه. اکنون این وضعیت دیگری که در داخل جریمه‌گاه دسته استقلال به میون اومد. اینجا من باور دارم اگر وار می بود به همین قضیه، به همین حالت، به همین رویداد توجهی بیشتر میشد. اما وار نیست در بازی امروزه و چی قراره که داور برات همون قراری اساسی است و خب فوتبال بازان هم قبول میکنن، ما شما هم قبول میکنیم. خلاصه تمام. نوبتی بازیگران دسته رگارد است برای تو رو در اختیار خود نگاه داشتن. حالا در حیات احتیاطی قرار داشتن علیشیر جلیلوف و حتی شاید رستم سویروف تاثیر خود را به بازی دسته استقلال برسوند. میدونید احسانی پنجشنبه بک جورابویف این بازیگران دیگری هستند که امروز در هیئت اومده نیستند و باید بازی برام میشود در مرکز میدان مقابل احمدانی کمالوف. البته بدون این بازیگران اساسی بازی کردن دسته استقلال برای این تیم مشکلی ها رو حتما با پیش میاره. نبودن امیر بک، نبودن احسانی پنجشنبه، در حیات احتیاطی قرار داشتن علیشیر جلیلوف، مرکزی دسته استقلال رو البته که امروز ضعیف میکنند، یعنی خطی نیم حمایت. اما اگر من باور دارم اگر لازم شود، اگر خب مثلا دسته استقلال با شکست روبرو شود و این بازی رو جدی بگیرد ایگور چریفچینکا، حتما علیشیر جلیلوف رو به میدان خواهد آورد. علیشیر جلیلوفی که دیروز مقابل افغانستان بازی کرد و میدونید در قسم اول بود که ایواز کرده شد علیشیر جلیلوف در بازی بر مقابل افغانستان. اونجا البته رستم یتیموف در روز سرخ گرفت و بعدا سرمربی تغییرات وارد کرد. خلاصه علیشیر جلیلوف از بازی گرفته شد. امروز اکنون در حیات دسته استقلال قرار دارد و اگر لازم شود ایگور چریفچینکا حتما او را با بازی وارد خواهد کرد. وقتی که در حیات احتیاطی هست یعنی او آماده است برای کمک کردن به دسته. با تو بازیگران دسته رگارد است اوت. اینجا تو رو در اختیار خود نگه داشتن نمیتواند. یعقوب جان احمدوف با این نوبتی بازیگران دسته رگارد از رو میبینیم. شهرت المرادوف بسیار خوب بازی کرد، پس با سعید مختار عظیموف حرکتی او در مرکز. شهرت المرادوف پس نوبتی و شرف صالح پس با عقیب ارسال اکوای بورت با کنار، اما واسیم عثمان پسی دقیق انجام دادن توانست. فریمپونگ پس با عقیب سعید مختار عظیموف پس با اکوای با مشکلی موزینگر رو در اختیار خود نگه می‌دارد، اما بازیگر شماره 96 دسته استقلال دارکو الیاسکی رو فریب دادن نتوانید. ضربه نوبتی جانبی دروازه استقلال و توپ از دروازه بلند می‌رود در این حالت. کوشش نوبتی بازیگران دسته استقلال. سوزوکی پاسیو باز هم افساید بازیگران استقلال و عموما هم استقلال هم رگارد از ضربه امروز در افساید به نهایت زیاد قرار گرفته شده. در همان حالت اولا موزینگر در افساید قرار داشت. سعید مختار عظیموف پس با کنار بازی ویران نشده است. بازیگر دسته استقلال در پیش چشم دوبار رو گرفت از پای فریمپونگ.
Muxtor Azim Shurad Elmurudov اینجا با خبر رسان یک کمی ولی به هر حال تو در اختیار بازیگران رگاتا دست مقیم میماند. دسته رگاتا دست هنیحال در جدول لیگ اولی یک از آن دسته‌ای است که کمترین بازی‌ها را تولید کرده است. 18 بازی و استقلال هم البته 18 بازی تولید کرده است. این دو تیم از همه کمتر بازی برگزار کردن و باید 4 بازی دیگر این دسته‌ها بین هم برگزار کنند. دسته رگاتا در جای هفتم است با کسب 30 امتیاز و این دسته در 4 بازی میتواند موقع خود را به طور کلی تأخیر بدهد. شرزاد قویده بروزی ویران میشود بر مقابل شرزاد محمدیف بازیگر دسته رگاتا دست. ببینید اگر در 4 بازی دسته پای هم پیروز شود پس 12 امتیاز به دست می‌آورد و با کسب 12 امتیاز در 4 بازی شماره امتیازهای دسته رگاتا دست در عموم به 42 میرسد و این دسته میتواند حتی در جای سوم قرار بگیرد اگر مثلا دسته روشن که حالا 3 بازی دیگر تولید کرده است امتیاز از دست می‌دهد. اما خلاصه حالا در جدول بسیاری از موقع‌ها بغیر از جای‌های حتی یکم و دوم با احتمال زیاد جای دوم هم دیگر تغییر نخواهد یافت. دیگر موقع‌ها میتوانند عوض شوند. حالا پرتاب به جریمه‌های دسته استقلال شهرزاد محمدیف پرتاب نوبتی او با مرکز موقع برای زدن ضربه نیست. سید مختار عظیموف برمیگرداند توپ را و توپ دوباره در اختیار بازیگران دسته رگاتا دست قرار دارد. خب بعد موقع دسته خوجند نیز میتواند تغییر بیابد. دسته که در جای دوم است اگر روشن در 3 بازی خود پای هم غلبه کند پس با کسب بیشتر از 43 امتیاز این دسته در جدول قرار خواهد گرفت و تیم حتی میتواند از خوجند پیش گذرد. خلاص حالا در جدول بغیر از جای اول دیگر موقع‌ها و من برای خود کفالتی قرار گرفتن در جای‌های دوم یا سوم یا چهارم یا من یکون چیز دیگر را ندارم. مثلا موقع‌ها حتما امکان دارد که تغییر بیابد. اینجا مقابل الیاس کیداکو خوفناک بازی کرده می‌شود و شهرزاد محمدیف الیاس کیداکو در همون حالت توپ در اختیار بازیگران استقلال و حمله نوبتی را می‌بینیم. صورت افزای تبریز او با توپ رسیدن نمی‌تواند در این حالت. امیربک جوراباєв فالو در اکران‌های ما و شما است. اینجا رستم یتیمов و سابق بازیگر تیم منتخب سابق بازیگر دسته استقلال نوریدین داورونов نیز برای ما شما نشان داده می‌شود. برای بسیاری از مخلصان فوتبال تاجیک او نوبیغم هست و در حیات منتخب تاجیکستان یک از بازیگران مهیر در تاریخ تیم منتخب محض نوریدین داورونov است که حالا در ورزشگاه قرار دارد و هر هفته بازی دسته‌های استقلال و رگاتا دست را او هم تماشا کرده ایستاده است. با تو بازیگران دسته رگاتا دست قاسم عثمان فرصت را از دست داد. باز هم افساید. حمدانی کمالوف این دفعه در حالت افساید قرار دارد و امروز در ورزشگاه مرکزی شهر دوشنبه
در تماشای این بازی به غیر از رستم یتیموف، به غیر از خب امیربک، دیگر بازیگران تیم منتخب هم هستند. البته امیربک بازیگر دسته استقلال است که امروز در هیئت نیست به سبب دیروز بازی کردنش، ولی دیگر بازیگران هم حضور دارند. مخصوصا شریدین باباєв بازیگری دسته اوسیلوت و البته در گذشته بازیگری دسته استقلال، بازیگری تیمی منتخب در گذشته که امروز پس از آسیب جدی که او برداشته بود دوباره خود رو برقرار کرده است و بازی خوبی خود رو کوشش دارد که برقرار کند تا اینکه یک روز دوباره او هم از جانب سرمربی منتخب دعوت کرده شود و هیئت منتخبی مملکت برای برگزاری بازی ها و همچنین زهیر جوراباєв دفاعگر تیم منتخب و خب او نیز امروز در میدان هست. البته زهیر جوراباєв هم در گذشته در دسته استقلال بازی کرده بود، ولی این حال این بازیگر در دسته نفتچی ازبکستان بازی میکند. فریمپونگ این چی حاله است که او دارد؟ شاید تنها خودی او به این سوال جواب داده تواند. این هم حتی احتیاطی دسته دیگر تداز ما در مرکز میدان ولی دومه و بعد سعید مختار عظیموف اینجا کوشش کرد که توپ رو برگرداند بعد دسته خود، اما ضربه جرمه که کرده بشود با فایده بازیگران استقلال در همین حالت. باز یک هجوم دیگری بازیگران دسته رگرتا است به نتیجه با پایان میرسد. اینجا اکنون بازیگر دیگری دسته استقلال حتی با کمک دکتران نیاز دارد. این موسم مخلصان دسته رگرتا دست در هر وضع و حال در هر بازی کوشش کردند که در کنار دستهشون باشند و دسته خود رو دستگیری هم کنند. اینجا ما صحنه تکرار حالاتی رو میبینیم که خیلویف اوسب گرفت و حالا دکتران دسته با او در همین حالت کمک میکند. بازی گذشته دسته در دوره لیگ عالی مملکت این رقابت بود که در شهر ترسونزاده دایر شده بود و بازی در دوره ششم لیگ عالی برگزار شده بود. حالا خود بازی ویرانه میشود. این دفعه فریمپونگ بود توپ قرار دارد. هجومی نوبتی دسته رگرتا از رو او ادامه میدهد. پاس به مرکز نه اونقدر پاس خوب، اما اکوای دوباره توپ رو به اختیار خود برمیگرداند. بازیگر دسته استقلال حالا دیگر با پا برنخست. موریلو د سوزا بود. صحنه تکرار رو میبینیم که چی شد با موریلو بعد این برخورد با شرف جان سولیف. بازیگر است با افتی شرف سولیف پسیو با شورت بازیگران دسته حالا
نداشته ایستادن. هجوم نوبتی دست استقلال و منوچهر جلیلوف باز هم در حالت افساید قرار داشته است و این علاقه در بازی امروز اگر خطا نکنم پنجمین افساید است در عموم. Buzingron destei regata das. Dorazimov پاسیو با شورات. محمدی در این وضعیت یاخوب جون احمدov پارتو داخل جریمه گل و نیکولاس توشیچ اومده بود که توپ رو بگیرد اما در این میان دیفوگری دسته استقلال توپ رو زده از میدان بیرون کرد. از جریمه گل تلاش می‌کرد. توپ در اختیار بازیگران دسته استقلال شورا دلمرادوف بازیگران نگات دست رو توپ رو به اختیار خود برمیگردانند و اینجا خود بازیگران میشه کورتی زرد حتی کورتی زرد نشان داده میشود و حمدونی کمالوف برای این خود ویران کنی خب درباره بازی قبلی دسته در لیگ اولی میگفتیم که در دور ششم دسته دور کرده بودند و اون دور در ورزشگاه تالکو آرنا زور شده بود. علیشیر جلیلوف و منوچهر جلیلوف گل‌های دسته استقلال رو زدند و شرف صالح خوشاد یگانه گل دسته رگاتا دست رو بویسو دو بر یک دسته استقلال در سفر اونجا غلبه کرده بود. رقابت در مرکز میدان اوت با فایده دسته رگارتا دست سید مختار رزیموف کمی اونجا آسیب دید برحال او میتواند رقابت روی دوم بیدید. شرف صالح خود بازی ویران شد و اکنون سردوار مجبور میشد زدهش خود را ببند. شورا دلمرادوف است با افتان شد در این وضعیت و میتوانستی هجومی دسته رگاتا دست دوم بیاورد اگر شرف صالح با پیش حرکت میکرد اما او توپ را از دست داد در اون وضعیت. سوزی که خود بازی رو ویران کرده است دلمرادوف از زمینی با مرکز جریمه‌گاه استقلال بازم برطرف میشود این وضعیت. پس یاخوب جون احمدov با خط دفاع اکبای شیرزاد
паси Шерзод Маҳмадиев ба Ахмедов. Шурат Элмуродов идома медиҳад ҳуҷумро. Пас ба Фримпонг дар дохили ҷаримагоҳ қарор дошт анихтараш ҳамлагари дастаи Регартадаст. Паси навбатӣ ӯ ба маркази ҷаримагоҳи Истиқлол ва аммо инҷо тӯб зада аз майдон берун карда мешавад аз тарафи Мурило де Соуза. Амазавад аз тарафи Руслан Хайлоев. Партов аз аут. Кейта Сузуки. Добро аз даст медиҳад ба осонӣ Бузингар. Ва инҷо акнун фишор меорам Бузингарони дастаи Истиқлол. Фримпонг. Паси ӯ ба канори чап ва Николас Тошич қариб буд ки ба ҳолати нугувор меомад мерасид. Қосим Усмон то охир муборизаро идома дод, то охир фишор овард, аммо дар охир ба тӯб нарасид ин Бузингар. Мурило де Соуза бозам осеб дорад ва инҷо Игор Черевченко ба Амадуни Камолов. Шояд дар мавриди ҳамон иштибоҳе ки баъд аз он корти зард гирифт мефаҳмонад ва баъдан дар идома чӣ гуна бояд бозӣ кунад. ҳоло ин ҳолат идомадор мешавад ва мухлисон ҳам интизоранд ки кай дубора бозӣ шурӯъ мешавад ва идома меёбад. хуб, дастаҳои Истиқлолу Регартадаст дар таърихи рақобатҳои байни худӣ хеле зиёд бо ҳам бозӣ карданд. ман мехоҳам ки дар мавриди бозиҳои гузаштаи дастаҳо бигӯем ва инҷо акнун коргардон ба мо Шеридин Бобоев ва Зоир Ҷурабоевро нишон дод ки дар яке аз гӯшаҳои варзишгоҳ нишастанд ва рафти бозии дастаҳои Истиқлолу Регартадастро тамошо доранд. ин ду Бузингар ки дар гузашта ҳарду ҳам бозингарони дастаи Истиқлол буданд. яке дар чемпионати Ӯзбекистон бозӣ мекунад, дигаре бозингари дастаи Ҳосилот аст. ва Зоир Ҷурабоев дирӯз бар муқобили дастаи мунтахаби Афғонистон 90 дақиқа бозӣ кард, яъне пурра дар майдон. дубора бозӣ идома меёбад. Стошич инҷо тавонист ки дар лаҳзаи охир тӯбро ба Кейта Сузуки равон кунад ва ҳоло ҳуҷуми дастаи Истиқлол паси бисёр олӣ идома меёбад ҳамла. мавқеъ барои задани зарба ҳатто буд. Манучер Ҷалилов паси ӯ ба дохили ҷаримагоҳ ва дар ин вазъият ҳамлагари дастаи Истиқлол тӯбро аз даст дод. Франческо Марҷиота хеле осон тӯбро аз даст дод. бубинед инҷо паси Руслан Хайлоевро ба Манучер Ҷалилов. Манучер ҳатто метавонист худаш зарба бизанад, аммо ӯ хост ки ин ҳуҷум зебутар идома биёбад.
فریمپونگ شرف سولیاف پس به مرکز اکمایه سولیاف جان اخمدوف کمک میکنه در این حالت جوین آواتی دسته استقلال маржота натавонист муриза барад барои ба даст овардани тӯб. хуб дар ин ҳолат жозеф меумба дифогари дастаи регарта даст диққат медод ки мабодо бозингари тими استقلال در گرفتن توپ موفق شود. اوت احمدوف اینجا پاسی درست اجرا کرد نتوانست جانبی شرف جان صالحوف بازم سرش که دور بلند میشود. حمله نوبتی دسته استقلال امادونی کامولوف پس یوبا کنور پرتو با داخل جریمه‌گاه طرف داشتیم وضعیت خلویف تبریز اسلاموف باز یک پرتو دیگر ضربه با سر اما پانی مانویل دروازه‌بانی دست حرکت دست 100% باوری داشت که این توپ جانب دروازه او نمیرود. به این خاطر حتی اهمیت نداد، حتی جهیش نکرد. شاید اهمیت نداد بگوییم کمی خطا باشد، اما او در این وضعیت کوشش نکرد من برای برگرداندن این ضربه به خاطر که توپ من جانب دروازه او نمیرفت. اوت و اینجا توپ را از اوت به بازی وارد خواهد کرد کیتا سوزیکی. پرتابیو پرتاب به داخل جریمه‌گاه امکانیت برای تبریز اسلاموف و ضربه سختی او جلیلوف حمله نوبتی دسته استقلال رو ادامه میدهد. پس به امادونی کامولوف و پس از توصیه‌هایی که ایگور چرفچنکو به امادونی کامولوف داد تا کجا بازی او تغییر می‌یابد. پرتو به مرکز منوچهر انتظاری تو بود اما توپ تو به نزد منوچهر جلیلوف نرفت در همان حالت. هجوم نوبتی دسته استقلال اوت با فایده رگارتا دست گفته می شود به خاطر که تو آخرین بار با
бозингари дастаи Истиқлол ба Амадуни Камолов расид. дарвозабони дастаи Регарта даст Пани Мануэл дастпӯшакҳои худро аллакай ба дар кард, баровард. ин маъно онро дорад ки бо эҳтимоли зиёду дигар бозиро идома дода наметавонад. ва азайти эҳтиётӣ дастаи Регарта даст дарвозабон хуб ду нафар ҳастанд инҷо, Иброҳим Исмоилов ва ҳамчунин Қурбоналӣ Бобоев. ҳоло мебинем ки сармураббии даста Зайниддин Раҳимов киро ба майдон меорад. шояд Қурбоналӣ ба бозӣ оварда шавад Бобоев, ба хотире ки Иброҳим Исмоилов низ то ҷое таҷриба дорад. Пани Мануэл бозии гузаштаро бо сабаби бемор буданд, бо сабаби осеб доштанд, аз даст дода буд. Ва имрӯз ҳам мебинем ки аз дақиқаи 38 ба он тараф дигар бозиро идома дода наметавонад. бале, акнун аз ҳайати эҳтиётии дастаи Регарта даст Иброҳим Исмоилов ба майдон меояд. Иброҳим Исмоилов дарвозабоне ки аз оғози мавсим хуб дарвозабони асосии дастаи Регарта даст буд. аммо баъди оне ки Пани Мануэл худро хубтар нишон дод дар як аз бозиҳои ҷоми Тоҷикистон, сармураббии дастаи Регарта даст дарвозабони асосии тимро иваз кард. яъне Иброҳим Исмоилов дар ҳайати эҳтиётӣ қарор гирифт ва Пани Мануэл бошад дарвозабони асосии дастаи Регарта даст шуд. умуман агар бигирем, баъд аз ин гуфта метавонем ки Регарта даст ду дарвозабони асосӣ дошт то дар ҳамин мавсим. Зоҳир Ҷуробоев дар экранҳои мо шумо аст. офтобпараст истеъмол карда бозиро тамошо дорад, ҳамчун як мухлиси ашадии футбол ки ҳамин кор ва бо ҳамин шакл тамошо кардани футбол дар варзишгоҳ барояш аз ҳама лаззатбахштар аст, аз ҳама лаззаи ширинтар аст. ҳуҷуми навбатии Истиқлол, ирсоли тӯб ба дохили ҷаримагоҳ буд ва тӯбро дарвозабон Иброҳим Исмоилов ба дасти худ гирифт дар ҳамон лаҳза. ҳуҷуми навбатии дастаи Регарта даст Фримпон, кӯшиши ӯ дар рақобат бо дифоъгари дастаи Истиқлол Алексей Ларин буд. Ларин албатта таҷрибаи бузург дорад ва дар дифоъ дар ин гуна вазъиятҳо хуб метавонад ки дастаро ба хубӣ ҳимоят кунад. Саид Мухтор Азимов дубора тӯбро бармегардонад ба ихтиёри бозигарони Регарта даст. бозигузори бозигарони Истиқлол Мурилло, паси ӯ ба Амадуни Камолов, Сузики
نه چندان پاسی دقیق و بازیکنان دسته رگارت از اکنون با هجوم می‌روند. شورت خود بازی ویران کرده میشود از جانب بازیکنان دسته رگارت از موريلو ما پا برمیخیزد بالا تنها 2 دقیقه دیگر تا پایانی وقت اساسی قسم اول باقی مانده است. حساب هنوز 0-0. شاید یکی از دسته ها حتما تصمیم میگیرد که در قسمت پایانی نیمه یکم گل بزنند و 45 دقیقه که به گل جریان داشت اخیراً با گل جمع بست شود. قاسم عثمان ابراز عدد بزرگ وردن اما وضعیت و حالا بازیکنان دسته استقلال با توپ قرار دارند. هجوم نوبتی دسته استقلال سوزیکی پس باقی کمالوف پرتابی او به داخل جریمه گاه امکانیت برای بازیکنان استقلال اما باز یک فرصت دیگر را از دست دادند بازیکنان میزبان. تبریز اسلاموف خودی او تصمیم نگرفت که اینجا توپ رو به جریمه گاه روان کند. اکنون این دفعه پرتابی او را ما میبینیم ضربه بزرگ و خیلی نزدیک بود در همین وضعیت مرجیوتا ضربه دروازه‌بان ابراهیم اسماعیلوف. حالا وقتی اساسی قسم اول تمام شود اینجا رقابت در مرکز و قاعده بازی ویران گردید. حالا دوبار چی نشان میدهد کارت زرد به بازیگر دسته استقلال برای فریمپونگ را از پای افتانیدنش. 5 دقیقه علاوه شد و قسم یکمی بازی دسته استقلال ورگرد است و در همین حالت دارکو الاسکی مجازات می شود. ماس فریمپونگ توپ را از او گذراند اما خودش از دفاعگر عبور کرده نتوانست. ببینید اینجا یک کمی حرکتی برخستانه دفاعگر دسته استقلال هم احساس می شود در حالی که خب کوشش کرد این بازیگر توپ رو اولا نگاه دارد و موفق نشد. حالا مسئولین دسته رگارت دست هم که در ورزشگاه هستند برای ما شما نشان داده می شوند. کوشش نوبتی بازیگران رگارت دست قاسم عثمان تا آخر کوشش میکند که فشار بیارد اما نیکولاس توشیچ دروازه‌بان با تجربه با یک ضربه توپ رو به مرکز روان کرد. تبریز توانست توپ را در اختیار خود نگه بدارد. باز هم افساید مجیوتا در حملهگری دسته استقلال. حالا بازی کردنش نه اونقدر زیاد به نظر میرسد از یک طرف اما از طرف دیگر او نه تنها در این بازی بلکه حتی در بعضی از بازی دیگری که ما مشاهده میکنیم این بازیگر از حد زیاد در حالت افساید قرار میگیرد. موقع گیری او در خط هجوم یعنی که کمی در بسیاری از حالات ها نادرست هم هست.
جون احمدov پاسیو باقی توپ اینجا از جانبی حسیلبک تمیرف با بازدار وارد می شود اکنون. زیندین رحیموف برای خود کار پیدا می کند، یعنی توپ رو برمیگرداند او با بازیگران. شهرزاد محمدیف پاسیو با شرف سالیف، سید مختار عظیموف، شهرزاد، سرعت افزایی شرف سالیف، اما میداند که در رقابت با الکسی لارین موفق شدنش خب قریب که غریم کنه، به همین خاطر برمیگردد و کوشش خود رو ادامه نمیدهد. камолов, саид мухтор азимов бисёр зебо тӯбро аз пои ӯ гирифт. охирин дақиқаи вақти илова кардаи довар ҳоло шурӯъ мешавад, яъне як дақиқаи дигар тақрибан дастаҳо фурсат доранд ва бозигарони регатадас метавонанд ба ҳуҷум бираванд. ҳамлаи навбатии дастаи регатадас шӯрат элмуродов, пасиё ба шараф солиев, шерзод маҳмадиев, саид мухтор азимов аз пой меафтад. саид мухтор азимов ва аксолҳуҷуми дастаи истиқлол оғоз мешавад. таваҷҷӯҳ мекунем ба ин аксолҳамла партоб ҷониби манучер ҷалилов, аммо ҳамлагари дастаи истиқлол тӯбро дар ихтиёри худ нигоҳ дошта натавонист. нима якуми рақобат байни дастаҳои истиқлол ва регатадаст ба поён мерасад. ҳоло дар қисми якум мо шоҳиди гол нагаштем ва нимаи дуюмро интизор мешавем.
бинандагони арҷманд, мо ба қисми дуюми бозии дастаҳои Истиқлол ва Регарта Даз бармегардем. баъди нимаи аввал ҳисоб дар ин дидор кушода нашудааст. ҳисоб яъне 0-0 аст то ҳол ва дастаҳо акнун дар қисми дуюм барои ба даст овардани 3 имтиёз бозии худро идома медиҳанд. дастаи Истиқлол қаҳрамони мамлакат албатта дар сурати ба даст овардани пирӯзӣ шумораи имтиёзаш ба 53 мерасад ва агар пирӯз ҳам нашавад, мусовӣ ҳам шавад, агар ба бохт ҳам дучор гардад ин даста, мавқеи тим дигар нахоҳад шуд ва дар ҷои аввал боқӣ хоҳад монд бо қаҳрамоние ки чанд давр пештар аз анҷоми мавсим тими Истиқлол ба даст овард. Регарта Даз бошад, агар пирӯзӣ ба даст биёрад дар ин дидор, пас мавқеи ин тим ҳатман ки дигар хоҳад шуд. шояд пас аз ин бозӣ на, аммо пас аз бозиҳои баъдие ки ҳоло бозам мавқуф монданд, мавқеи даста дигар хоҳад шуд. ба хотире ки дастаи Вахш дар ҷои шашум аст бо 35 имтиёз пас аз 22 бозӣ ва дастаи Регарта Даз дар ҷои ҳафтум аст бо 30 имтиёз пас аз 18 бозӣ. 4 бозӣ дигар ин даста ҳоло бояд баргузор кунад. албатта ки дар 4 бозӣ Регарта Даз имкон дорад ки аз дастаи Вахш ва аз бисёр аз дастаҳои дигар ҳатто пеш гузарад. як бархурди инҷо то ҷои ғариёдӣ дар марказ ба миён меояд. Содиқҷон Қурбонов ва Фримпонг бо ҳам бархурд доштанд. доварон ҳоло инҷо бо ҳам машварат мекунанд ва шояд баъдан баҳогузорӣ хоҳанд кард ин ҳолатро. ҳарчанд Хуркашев ҳоло ишора кард ки найрангбозӣ дошт дар ҳамин вазъият Фримпонг, аммо дар аввал як зарба бо даст зад ӯ ба Содиқҷон Қурбонов. баъдан Қурбонов ҳам баргашт ва ба ӯ ба қавле посух дод. хуб, нимаи аввалро агар ба хотир биёрем, бозии дастаҳо баробар буд. ягон тим ҳолати хавфноки ҷиддӣ ки ҳуҷумҳои то ҷои хавфнок созмон надоданд, ба миён наоварданд дар назди дарвозаи якдигар. фақат бозӣ дар марказ бештар ҷараён гирифт ва бозигарони дастаи Истиқлол дар хати ҳамла 2 дафъа 3 дафъа дар ҳолати офсайд қарор доштанд ва дигар ҳама чиз ба таври маъмулӣ ва хеле сода ҷараён дошт. дар 50 дақиқаи нимаи аввал 45 дақиқа аз вақти асосӣ, 5 дақиқаи дигаре ки довар илова кард. ягона чизе ки буд ин тағйироти дарвозабони дастаи Регарта Даз буд ки ба рафти бозӣ таъсире ҳам нарасонд. Пани Мануэл осеб гирифт ва ҷои ӯ ба майдон Иброҳим Исмоилов ворид шуд. ҳоло акнун мо ба ҳайатҳои дастаҳо дубора таваҷҷӯҳ мекунем ва шурӯъ мекунем аз ҳайати дастаи Истиқлол, дастаи мизбон дар дидори имрӯза. Николас Тошич, Содиқҷон Қурбонов, Алексей Ларин, Дарко Илиевский, Кейта Сузики ва имконияти беҳтаринро аз даст медиҳанд дар ҳамин вазъият бозигарони дастаи Регарта Даз бо Вилет Фримпонг. маъзарат хоҳӣ мекунад аз ҳамдастаҳояш барои натавонистани хоб истифода бурдан натавонистани ҳамин ҳолат. саҳнаи такрорро мебинем. ӯ аз 2 дифоъгар пеш гузашт. ба пеш омадани Николас Тошич халал расонд ва каме ҳам бошад саросима кард бозингари дастаи Регарта Дазро. хуб, Дарко Илиевский, Кейта Сузики, Табрез Исломов, Руслан Хайлоев, Фелисберто Мурило де Соуза, Амадони Камолов, Маржиота Франческо, Манучер Ҷалилов. сармураббии даста Игор Черевченко. ҳайати дастаи Регар Даз инҷо Табрез Исломов каме осеб мегирад. Мануэл Пани гуфтем аз бозӣ гирифта шуд. ба ҷои Иброҳим Исмоилов ба майдон омад. дарвозабон Феёмба Жозеф, Асилбек Темиров, Қосим Усмон, Ёқубҷон Ахмедов, бой хуб Бурти Яквай, Саид Мухтор Азимов, Шуҳрат Элмуродов, Шарафҷон Солеҳов, Шерзод Маҳмадиев, Квадво Фримпонг. сармураббии даста Зайниддин Раҳимов. Шуҳрат Элмуродов дар экранҳои мо шумо қарор дорад. аут ба фоидаи дастаи Истиқлол. ҳоло оғози қисми дуюм боз ҳам бо ҳамон бархурдҳои ғайриоддие ки дар нимаи аввал буд ба назар мерасад. Амадони Камолов партоби ӯ ба дохили ҷаримагоҳ. Мурило де Соуза тӯбро равон мекунад аз нав ба ҷаримагоҳи дастаи Регарта Даз. зарба ҷониби дарвоза ва аз дарвоза баланд меравад тӯб. ки буд ки зарба зад ҳамин вазъият? бозингари шумораи 18 Руслан Хайлоев ва ён ки бозигари шумораи 9 Маржиота Франческо. Қосим Усмон
اوت با فایده دسته استقلال. توپ در اختیار بازیگران دسته رگارتا دست. در نیمه اول بازیگران رگارتا دست بدون ترس و هراس و برابر با استقلال بازی داشتند. اما در قسم دوم شاید این چیز کمتر به نظر میرسد و این استقلال است که بیشتر فشار آورده ایستاده است و استقلال است که بیشتر در خط حمله کوشش دارد که موقع موفق برای زدن ضربه جانبی دروازه رقیب سازمان بدهد. مارژیوتا فرانچسکو ضربه او با چپ بسیار سخت اما توپ از پهلوی دروازه از میدان میگذرد. خب سردوار امروز خورکاشف در این حالت میتوانست که حتی ضربه جریمه وی تعیین کنند اما ولی لیکن توپ در اختیار بازیگران استقلال باقی ماند. مارژیوتا حمله را ادامه داد، ضربه زد جانبی دروازه و این خاطر داور صدای خود را بلند نکرد. فریمپونگ پاسی او با سعید مختار عظیموف نه چندان پاسی خوب بود این پاس اما فریمپونگ این اشتباه خود را برطرف میکند و برمیگردد باقی و توپ را به اختیار بازیگران رگارتا دست برمیگرداند. شرفجان صالح اکوایه اوت با فایده دسته استقلال. پرسینگ بلندی بازیگران رگارتا دست خود بازی رو ویران کرد بازیگر دسته استقلال مقابل اسیلبک تمیروف. هوا در شهر دوشنبه بسیار خوب است. این رو ما از بدر کردن همون لباسی بالایی یا اینکه لباسی گرمی که داشت ایگور چریفچنکا درک میکنیم و از این گونه آرام و بسیار با عصبهای آرام قرار گرفتن سرمربی دسته رگارتا دست نیست. این حالت رو فهمیدن ممکن است. تو در اختیار بازیگران رگارتا دست بازیگزاری بازیگران این تیم رو میبینیم. شورا دلمرادوف حرکت خوبی و پاس به کنار قاسم عثمان شیرزاد محمدیف توپ رو برمیگرداند به قاسم و قاسم توپ رو برمیگرداند به نشستگاه های ورزشگاه. تبریز دوباره صدای خود رو بلند میکند. چی شد؟ شاید نفهمی به میان اومد. اسیلبک تمیروف حالا با کمک دختران نیاز دارد. بازیگر دسته رگارتا دست از دست خود آسیب گرفته است. در خط دفاع در موسم جوری اسیلبک تمیروف یکی از بازیگران مهم و کلیدی دسته رگارتا دست بود. حالا دیمیتر میتکوف تمرین ها را شروع میکند. بازیگر از هیئت احتیاطی دسته استقلال در فرصت مناسب من به هیئت احتیاطی دسته هم توجه خواهم کرد. خب امروز در هیئت احتیاطی دسته استقلال موردین حسنوف، علیشیر جلیلوف، مهران مدامینوف، رستم سویروف، جورج میلر میتیو، دیمیتر میتکوف، احمد شویف، محمد رجبوف، پرویز بابانظرов، حسین جان قربانوف، مبارز مسکین شویف و مصطفی حسن بکف قرار دارند. از هیئت احتیاطی در ادامه می‌بینیم که ایگور چریفچنکا کیها رو به میدان خواهد آورد. توپ در اختیار بازیگران دسته استقلال. قربانوف پاس می‌دهد به نیکولا ستاشیچ. سعید مختار عظیموف با یک پاخیجی به خطا
ва ба қавли қонунӣ тӯбро бармегардонад ба ихтиёри бозингарони Регарта Даст ва ҳамлаи дасташро шурӯъ мекунад. Шарафҷон Солеҳов пас ба Қосим Усмон. шояд ин дафъа ин бозингар метавонад дуруст тӯбро равон кунад ба дохили ҷаримагоҳ. ҳоло Саид Мухтор Азимов, Ҳамадони Камолов муқобили қоидаи бозиро вайрон кард, вале ҳуҷуми дастаи Регарта Даст идома ёфт. ҳоло нофаҳмӣ байни бозингарон ба миён меояд. Мурило де Соуза чӣ эътирозе дорад ба бозингари дастаи Регарта Даст? Ба борти Аквае Сузики бошад нимҳимоятгари дигари дастаи Истиқлол дар ин ҳолат осеб гирифтааст. Мурило де Соуза дар лаҳзае ки бозингари дастаи Регарта Даст зарба мезад, аввалан худи ӯ ба ӯ халал расонд ва баъдан ӯ ҳам дар ҷавоб як ҳаракате кард. хуб инҷо Сузики ҳам ба по бармехезад. Сузики осебаш баъди поғеҷи анҷом додаи Саид Мухтор Азимов буд ки на он қадар ҷиддӣ аст ва метавонад бозиро идома бидиҳад дар ин ҳолат. бозигузори навбатии бозингарони Истиқлол Ҳамадони Камолов кӯшиш мекунад дар ҷаримагоҳ барои гирифтани тӯб ва инҷо акнун Асилбек Темиров ба майдон баргаштааст ва ҳатто вақт пайдо кард яке аз ҳуҷумҳои дастаи Истиқлолро бартараф кард. Аут. пас Исодиқҷон Қурбонов ба маркази майдон. дақиқаи 57-уми рақобат идома дорад. аллакай бештар аз 11 дақиқа аз оғози қисми дуюм мегузарад ва Ҳамадони Камолов ба ҷаримагоҳ ворид мешавад. дар ин вазъият паси имкони бисёр хуб метавонист барои Манучер Ҷалилов бошад, аммо дифогарони Регарта Даст дар охирин лаҳза тӯбро зада аз ҷаримагоҳи худ берун карданд. Насилбек Темиров, Шерзод Маҳмадиев тӯбро аз даст дод дар рақобат бо Сузики. қоидаи бозӣ вайрон мешавад аз тарафи Ёқубҷон Ахмедов наздик ба ҷаримагоҳ. ҳатто довар ба ӯ корти зард ҳам медиҳад дар ин вазъият. вазъияти стандартӣ ва имконият барои бозингарони дастаи Истиқлол. таваҷҷӯҳ мекунем ба вазъияте ки ҳоло ҳаст. Манучер Ҷалилов шояд зарба мезананд аз ин вазъият, аммо Сузики бошад ҳанӯз дард мекашад. Манучер Ҷалилов капитани дастаи Истиқлол омода аст ки зарба бизанад ҷониби дарвозаи рахим. садои штакидовар, зарба ҷониби дарвоза ва каме баландтар меравад ин тӯб ва хуб ҳисоб боз ҳам 0-0 боқӣ мемонад. дарвозабони дастаи Истиқлол бо тӯб Никола Стошич. Аут. Офоидаи Регарта Даст. тӯбро бо навбатии бозингарони Регарта Даст. пас Саид Мухтор Азимов ба Шерзод Маҳмадиев.
شهرت بازیگزاری نوبتی بازیگرانی رگارتاداس رو می‌بینیم. بسیار با پاسوی دقیق و حرکت رو ادامه داده استادن. شیرزاد محمدیف ارسال به داخل جریمه گفت و صادق جان قربانوف توپ را از میدان زده بیرون می‌کند. ضربه کنجی به فایده بازیگرانی رگارتاداس. ضربه جنوبی دروازه خیلی بلند توپ از میدان بیرون می شود. حالا تا پایانی بازی دسته‌های استقلال و رگارتاداس نیم ساعتی دیگر باقی می‌ماند. خود بازی رو اصل به تیم فیجو بیان کرد بر مقابل احمدونی کمالوف. تبریز اسلاموف نوبتی دسته استقلال به نتیجه بود و توپ در اختیار بازیگرانی رگارتاداس است. ابراهیم اسماعیلوف دروازه‌بان این دسته با توپ است. شیرزاد محمدیف پاس به قاسم عثمان. سه بازیگر از هیئت احتیاطی دسته رگارتاداس آماده شدند برای به میدان برآمدن. در مرکز خود بازی ویران می شود و در این میان تغییرات ها در هیئت دسته رگارتاداس انجام داده می شوند. اکنون بازیگر شماره 47 شیرزاد محمدیف از بازی گرفته می شود و به جای بازیگر شماره 20 با بازی می آید این آزاد پنجیف است. تغییرات دیگر بازیگر شماره 7 ترک میدان میکند شرح جان سولیف و به جای او با میدان می آید فیروز بوبیف. بازیگر شماره 8 سعید مختار عظیموف از میدان گرفته می شود و به جای او با میدان فریدون دولتوف خواهد آمد. خب شرح جان سولیف از میدان گرفته شد و فریدون دولتوف به جای او با بازی آمد و سعید مختار عظیموف از میدان گرفته شد به جای او فیروز بوبیف با بازی آمد. حالا فیروز بوبیف دستبندی کاپیتانی رو بعد دستی شیرزاد بخواهد بکند اما ببینید شیرزاد اینجا این رو قبول ندارد. اخیراً او کاپیتانی رو به گردن گرفت و تا پایان این بازی کاپیتانی دسته رگارتاداس خواهد بود و شاید اینجا خاکساری خود رو نشان دادن خواست و از یک طرف دیگر احترام به بازیگرانی کلانسالتر در دسته رگارتاداس. حمله نوبتی دسته رگار فریمپونگ بوری زمین برد با صادق جان قربانوف اما توپ رو گرفته نتوانست در آن حالت و اینجا هم اوت با فایده بازیگرانی رگارتاداس است. اکنون از هیئت احتیاطی دسته استقلال بازیگر به میدان می آید. بازیگر شماره 72 مهران مدامینوف. خود بازی از طرف تبریز اسلاموف ویران می شود و در این حالت همچنین تغییراتی دسته استقلال رو ما می بینیم. از میدان گرفته می شود فرانچسکو مارجیوتا بازیگر شماره 9 و به جای او مهران مدامینوف بازیگر شماره 72 وارد میدان می شود. هجوم نوبتی دسته استقلال رو می‌بینیم. جوزف اونبخت توپ رو برگردان به اختیار بازیگران رگارتاداس. فیروز بوبیف از پا افتید
اما حمله دسته رگرت دستی دوم میوبد ولایت افساید نیست. پنجیف پس او با قاسم عثمان ارسال نوبتی به مرکز جریمه‌گوی استقلال. باز هم دفاعگران استقلال این وضعیت رو میتونن برطرف کرده. آزاد پنجیف خودی بازی رو ویران کرده است در این حالت. артоби набатӣ ба хати ҷаримагӯи дастаи регарта даст буд. амадони камолов ба довар мехоҳад фаҳмонад ки ту ба дасти бозингари регарта даст расид, аммо довар қарори дигар дорад дар ин ҳолат. яъне қарори довар ин аст ки бозингарони дастаи регарта даст аз рӯи қоида бозӣ кардан дар ҳамон вазъият. ҳамлаи навбати Истиқлол. пас ба марказ. зарбаи Мурило де Соуза. Табрез Исломов тӯбро ба осонӣ аз даст медиҳад дар ин вазъият. Қосим Усмон бошад тӯбро ба осонӣ бармегардонад ба дастаи Истиқлол. Ларин пас ё ба Сузики. Алексей. Кейта Сузики. ба танҳоӣ мехостам ҳамларо идома бидиҳад, аммо муваффақ нашуд. Фримпонг. Озод Панҷиев аз канор ҳуҷумро идома медиҳад. Паси дақиқи Фримпонг ба он ҷое ки Озод ҳаракат мекард. Панҷиев. партоби навбати ӯро мебинем. Фримпонг дар хати ҷаримагоҳ бо тӯб қарор дорад ва аз пой меафтад. аммо онҷо хоидаи бозӣ вайрон нашуда буд бар муқобили ӯ. аут ба фоидаи дастаи регарта даст. Табрез Исломов мавқеъро аз даст дод. ва акнун коргардон ба мо саҳнаи такрорро нишон медиҳад ки дар ҳақиқат ӯ ба дасти Қосим Усмон расида буд дар ҷаримагоҳ. амадони Камолов дурӯғ намегуфт, аз пеши худ чизе намегуфт, балки ӯ дид ки ту ба дасти бозингари дастаи регарта даст расид. ҳоло як зарбаи дигар. Шӯҳрат Элмуродов, капитани дастаи регарта даст. баъди аз майдон гирифтани Шерзод Маҳмадиев, ҳоло сарвони дастам аз ӯ аст. Шӯҳрат Элмуродов аст. тӯбро навбати бозингарони дастаи регарта даст. инҷо ҳолати офсайд гуфта мешавад. бале, кӯмакдовар байрақчаи худро аллакай баланд кард, аммо бозӣ идома меёбад. ҳоло акнун Амирҷон Хоркашев садоиштаки худро баланд мекунад. дар маркази майдон Жозеф Феумба. ба ён ки Бортак Вай як аз ин ду бозингарон мусеб гирифтанд. Фримпонг ҳарчанд дар ҳолати офсайд ҳам ки буд, аз ин фурсат умуман истифода бурда натавонист. бозии имрӯза барои дастаҳои Истиқлолу регарта даст 55-умин бозӣ аст ки онҳо байни ҳам доир мекунанд. аз миёни ҳамин 55 бозӣ дастаҳо танҳо як бор бо ҳам бозии дӯстона баргузор карданд. ин ҳам соли 2021 буд ки он ҷо бо ҳисоби 3-2 дастаи Истиқлол дар он бозии дӯстона пирӯзӣ ба даст овард. рақобат дар варзишгоҳи марказии шаҳри Душанбе баргузор шуд. Шерзод Маҳмадиев ва Ғаниев голҳои дастаи регарта даст то дақиқаи 26 заданд. дар қисми дуюм Манучер Ҷалилов, Салом Ашур Маҳмадов ва Зоир Ҷурабоев ба задани голҳои дастаи Истиқлол даст ёфтанд ва Истиқлолро ба пирӯзӣ расонида буданд. танҳо як бозии дӯстона буд ки Истиқлол он ҷо зафар ёфтааст ва аз ин шумораи бозиҳое ки шуруъ аз соли 2009 дастаҳо байни ҳам доир карданд, шумо тасаввур кунед ки дастаҳо аллакай 55 бозӣ баргузор карданд. дар суперҷом бозиҳои зиёд доштанд.
خب سوپرجام سال 2011 رو به خاطر بیاریم اگر استقلال رگارت داز رو شکست داده بود. سوپرجام سال 2012 رو به خاطر بیاریم اگر استقلال باز هم رگارت داز رو شکست داده بود. ولی هم سال 2011 هم سال 2012 دسته رگارت داز برنده جام مملکت شده بود و در فینال ها دسته استقلال رو این دسته هم مغلوب کرده بود. اون در دوره جام، در دوره رقابت های لیگ یولی و در سوپرجام دسته ها با هم بازی کردند و از همین 54 بازی 34 مرتبه دسته استقلال پیروز شده است. حمله نوبتی رگر رو میبینیم، بعدا در این باره خواهیم گفت. برطرف میشود این وضعیت. اسیلبک تیمیر رو در اختیار خود نگه میدارد. 63% بازی ها که 34 بازی رو تشکیل میدهد دسته استقلال در آنها ظفر یافته است و از همین شماره بازی ها تنها 7 غلبه نصیب دسته رگارت داز گردیده است و 13 بازی دیگر بین این تیم ها مساوی به پایان رسیدند. اوزاد پنجیف فرصت داشت، کمی دیگر برای اون رسید تا اینکه اولین شده به توپ برسد در همین لحظه. حالا اینجا هجوم نوبتی رگارت داز رو باز هم ما احساس میکنیم. بعد تغییراتی که بود بازی تیمی رگارت داز واقعا هم تغییر یافت. اسیلبک میرفت پس یو به دروازه‌بان. تبریز پس داد به مرکز و حالا بازیگران استقلال فرصت رو از دست دادن. فریمپونگ عکس الهجومی نوبتی دسته رگارت داز آغاز می شود. فریدون دولتوف این حمله رو شروع کرد و حالا خودی او این حمله رو به پایان می رساند. بله باز یک حمله دیگر. تبریز اسلاموف پس او جانبی منوچهر جلیلوف، اما این دفعه توپ رو از دست دادیم بازیگر. مسئله اکنون تبریز اسلاموف توپ رو بازی می‌دارد. خود بازی بران شد بر مقابل رستم خیلویف. رقابت در قسمت میدان رگارت داز ادامه می‌یابد. تبریز اسلاموف در حالت افساید نیست. پرتاب بلندی او به مرکز جریمه گوهی دسته رگارت داز. موریلو د سوزا، خیلویف کسی پسی درست دادن نمیتواند. حمله نوبتی استقلال پس به مرکز جریمه گفت و اسیلبک تیمیروف این حالت رو توانست برطرف کرده، اما هجوم دسته استقلال ادامه می‌یابد و در آخرین فرصت دسته رگارت داز از گل نجات می‌یابد. ایگور چرفچنکو اکنون کمی بی‌ضابطه می‌شود در این لحظه. فریمپونگ از میدان گرفته شد. کوادو و به جای او اوپون جونسون وارد میدان می‌شود.
партоб аз кунҷи майдон бениҳоят баланд. бозигарони дастаи Истиқлол тӯбро дар ихтиёри худ нигаҳ медоранд, ҳатто дар дохили ҷаримагоҳи рақиб. Шӯрат Элмуродов паси тӯлонию ба хати ҳамла. Фирӯз Бобиев инҷо тӯбро дар ихтиёри худ нигаҳ дошта натавонист. Мурза Элмуродов барои дубора ба даст овардани тӯб. Баъд ва фоидаи дастаи Регарта даст гуфта мешавад акнун. охирин маротиба дастаҳо агар мо таваҷҷӯҳ кунем ки кай бидуни гол як бозиро ҷамъбаст карда буданд дастаҳои Истиқлол ва Регарта даст, пас бояд ки ба таърихи баргузории бозиҳо таваҷҷӯҳ кунем. охирин маротиба соли 2017 дастаҳои Регарта даст ва Истиқлол бо ҳам мусовӣ 0-0 бозӣ карда буданд ва ин бозӣ даври сеюм буд соли 2017 ки дар варзишгоҳи марказӣ дастаҳо бо ҳам бозӣ карданд. Истиқлол ва Регарта даст ва ҳар ду тим ҳам ба задани гол даст наёфтанд. ҳамон мавсим дастаи Истиқлол бо 55 имтиёз қаҳрамон шуд. хуб Хуҷанд дар ҷои дуюм қарор гирифт, клуби марказӣ варзиши дар ҷои сеюм, Регарта даст бошад дар ҷои чаҳорум бо 24 имтиёз мавқеъ гирифта буд ва он замон 8 даста дар лигаи олӣ бозӣ мекарданд ва ягона тим аз кишвар он дастае ки қаҳрамон мешуд дар ҷоми конфедератсияи футболи Осиё иштирок мекард ки он ҳам дастаи Истиқлол буд, дастае ки ҳамон мавсим ба қаҳрамонӣ расида буд. ва дар дигар бозиҳо дастаҳо баъд аз ҳамон рақобат ки соли 2017 буд пайваста ба дарвоза якдигар гол мезаданд. албатта баъд аз он боз як бозии дигар мусовӣ шуда буд, яъне ҳамон мавсим албатта он мавсим дастаҳо себозии муқобили якдигар доир мекарданд, чунки чемпионати Тоҷикистон аз 3 марҳила иборат буд. ду бозӣ байни дастаҳои Регарта даст ва Истиқлол мусовӣ шуда буданд. Истиқлол Регарро баъдан дар бозии сеюми ҳамон мавсим бо ҳисоби 2-0 шикаст дод. бозии аввал 0-0, бозии дуюм 1-1 ва бозии сеюм 2-0. баъдан дар дигар бозиҳо пайваста голҳо буданд. ё як гол ҳадяқал, ё ду гол, ё бештар аз он. хуб дастаҳо ба дарвозаи якдигар мезаданд. аммо ҳоло ин бозӣ пас аз соли 2017, пас аз 7 сол, наздики ҳатто 8 сол, агар бе гол ҷамъбаст шавад, пас аввалин бозӣ аст ки Истиқлол Регарта даст дар он гол назадаанд. ҳуҷуми навбатиро мебинем. Мадаминов паси ӯ ба марказ. Шӯрат Элмуродов аквай тӯбро аз даст дод. ҳоло баъди ба бозӣ омадани Ҷонсон барои ин бозингар қариб ки ягон имконият созмон надоданд бозингарони хати нимҳимояи дастаи Регарта даст. Ҳамадони Камолов Қосим Усмонро фиреб медиҳад ва ирсоли ӯ рост ҷониби дастони дарвозабон меравад. Аришел Ҷалилов, Рустам Соиров ва Димитар Митков бадани худро гарм карда истоданд. шояд дар лаҳзаҳои охир аз ин бозингарон касеро сармураббӣ ба майдон биёрад. махсусан Алишер Ҷалилов ва Рустам Соиров бозингароне ҳастанд ки барои задани гол метавонанд ба Истиқлол кӯмак кунанд. Табрез Исломов кӯшиш кард то охир ва мехост ӯро дар майдон нигоҳ дорад, аммо муваффақ нашуд. ин ҳам баъди паси хатои дарвозабон буд. бозигарони Истиқлол аз нав ба ҳамла мераванд ва аз канор мо садои яке аз ёрони Гурчеревченкоро мешунавем ки ишора мекунад то бозӣ бо суръаттар нишон бидиҳанд.
منوچهر جلیلوف بهترین امکانیت خود را اینجا از دست داد. بازم فشار میارم بازیگر این دسته استقلال مخصوصا منوچهر جلیلوف تا آخر مبارزه برد اما این دفعه موفق نشد برای نگه داشتن توپ. حالا آخری بود که ابراهیم اسماعیلوف اشتباه میکرد دروازه‌بان رگارتا دست. اکوایه پاسیو باخی بازیگزاری خوبی بازیگر این دسته رگارتا دست و هجوم نوبتی این تیم رو ما میبینیم که حالا آغاز گردیده است. جونسون به توپ نرسید. کامالوف از پای هفتوندن دورو و حتی داور در دست خود فکر میکنم اونجا کارت زرد هم داشت. شوران المرودوف کارت زرد میگیره در این حالت. رقابت ادامه می‌یابد اکنون. باز یک کوشش دیگری بازیگران دسته استقلال رو می‌بینیم که به نتیجه است. فشار میارم بازیگران رگارتا دست بعد تغییراتی که شد. حالا برتری بازی جنوبی دسته استقلال است. تغییراتی که در حیاتی دسته رگارتا دست شد مخصوصا از بازی گرفتنی شیرزاد محمدیف یک از بازیگرانی که همیشه بازی رگارتا دست رو با پیش میبرد. از بازی گرفتنی سید مختار عظیموف که در برگرداندن تو به دسته رگارتا دست پیوسته خوب بود و از بازی گرفتنی فریمپونگ که نوبت از در این دیدار به نتیجه بازی کردنش همیشه در هجوم کوشش میکرد یک حالتی خوب و یک حالتی جالب رو به میون بیارد. حمله نوبتی دسته رگارتا دست پس جانبی آزاد پنجیف اما کارت زرد اینجا اکنون نشان داده میشود به بازیگر دسته استقلال. برای همین پاقیجی خطرناکی که او انجام داد. ادامه می‌یابد رقابت. دقیقه 83 بازی است. بازیگران رگارتا دست در حمله قرار دارند. پرتاب به داخل جریمه گاه دسته استقلال. حمله خوفناک بوده میتواند. ضربه و ستاشیچ توپ رو به دست خود گرفت. اینجا امکانیت خوبی بازیگران دسته رگارتا دست از بین رفت و این یکی از کمترین فرصت‌های بود که بازیگران رگارتا دست در قسم دوم برای خود سازمان دادند. یکی از چنین حالت‌ها برای فریمپونگ بود که او می‌توانست از بالای سر دروازه‌بان گل بزند. یکی از حالت‌های دیگر برای بازیگر دیگر دسته بود خطا می‌کنم و او هم از امکانیت خود استفاده کردن نتوانست. انخرش به توپ نرسید و استوشیچ به پیش آمد ولین شده اول به توپ رسید. حالا باشد اینجا بازیگر دیگری دسته رگارتا دست در حالی که امکانی حتی پاس دادن رو داشت به کنار او از کنج دور خواست ضربه بزند جانبی دروازه نیکولا ستوشیچ. اوت. در همین حالت تغییرات ها در حیات یکی از این دو دسته به میان خواهند آمد. در حیات دسته استقلال حمدانی کمالوف از میدان گرفته می شود. رستم سویرف به بازی خواهد آمد. رستم سویرف در بازی دیروزه بر مقابل منتخب افغانستان از حیات تیم منتخب تاجیکستان بازی کرد، حتی گل سوم منتخب ما رو زد. بعد از اینکه از حیات احتیاطی به میدان آمد
و حالا حتی 24 ساعت پشت سر نشده است از اون بازی و امروز بازم در بازی است. برای پیروزی به دست آوردن سرمربی معصوم بازیگران رو به میدان می‌آورد. دیمیتر میتکوف همچنین به میدان آمد و علیشیر جلیلوف به میدان آمد. موریلو د سوزا از بازی گرفته شد. آنچر جلیلوف از میدان گرفته شده است و علیشیر جلیلوف باشد دستبند کاپیتانی رو به خود برمیگرداند. توپ در اختیار بازیگران دسته استقلال تبریز اسلاموف. مدامینوف پرتاب به داخل جریمه. چیکار میکنه در این حالت دیمیتر میتکوف؟ او خواست که از خود یک قهرمان بسازد. چی کنه؟ حالا من برای شما میگم. در حالی که دسته 86 دقیقه موفق نیست برای زدن گل، قریب یگان امکانیتی خوب سازمان نمیدهند. در اولین پسینه چندان خوبی تبریز اسلاموف در اولین رسش خودی موزینگر توپ رو قبول میکند، میچرخد، ضربه میزند، گل میشود، پس او قهرمان میشود. اما چون این نشد، ضربه زده او نه جانب دروازه بلکه با کیم کدام یک سمت دیگر رفت. هجوم نوبتی رگارتا دست جونسون توپ رو در اختیار دستش نگه داشت. آزاد پنجیف در جریمه آزاد پنجیف بازم بود توپ پس با مرکز ادامه می‌یابد هجوم دست رگارتا دست و تبریز اسلاموف در این حالت اولین شده به توپ میرسد و برطرف میکند این وضعیت رو. آفساید. خب حالا 3 دقیقه دیگر تا پایانی وقتی اساسی بازی دسته‌های استقلال و رگارتا دست باقی میماند. با فرق از نیمه اول در قسم دوم ایستها کم بودند. باز یک حمله دیگر دسته استقلال رو میبینیم. مدامینوف پس زمینی تیمیروف این حالت رو برطرف میکند. شهرت از بخیب رستم سویرف پس او رو میبینیم. ضربه نوبتی جانبی دروازه رگارتا دست. این دفعه رسلان خیلوف تصمیم گرفت که بیرون از جریمه خودش ضربه بزند، اما ضربه زده او عموما جانبی دروازه راست نرفت. هجوم نوبتی دسته استقلال. خود بازی اینجا ویران میشود از طرف بازیگری دسته استقلال. سانه تکراری همون خود ویران کنی رو ما دیدیم و مخلصانی دسته رگارتا دست هم اینجا برای ما شما نشان داده میشوند. اکنون فریدون دولتوف و جریمه نزدیکتر میشود این بازیگر. پس به شهرت ضربه المرادوف زمینی توپ در دست دروازه‌بان.
اینجا وقت و پایان میرسد دوستان ارجمند. وقت اساسی بازی دستای استقلال و رگارتاد است. حالا 4 دقیقه دیگر اعلام می شود. خداوند کنید در مرکز میدان مقابل میتکاف. بعدی با میدان آمدن الشیر جلیلوف، بعدی با میدان آمدن رستم سویروف. دسته استقلال بیشتر توپ رو اداره میکند. تبریز اسلاموف اینجا اشتباه کرد و اوت با فده دسته رگارتاد است. اکنون فشار میارم باز بازیگر رو این دسته رگارتاد است. تو در دستی دروازه‌بان. خب با بازی بعدی دسته‌های استقلال و رگارتاد است توجه میکنیم. هرچند حالا موسم در لیگ اولیکای ها با پایان رسیده است. به خاطر که این دسته‌ها خب بعضی از بازی‌هایشان موقوف گذاشته شدند. به این خاطر حالا ما توجه میکنیم به بازی بعدی دسته‌ها. دسته رگارتاد است بعد از این دیدار بر مقابل تیم برقچی بازی میکند. حمدانی کمالوف حالا دیگر حرکت کردن رو حتی ادامه دادن نمیتواند و سبب این هم نه حمدانی کمالوف نیست، این بازیگر معذرت میخوام من ایگور چرفچنکو و سیو جونزن یکی از داوران کردونی فوتبال توجیک در کنار ما شما قرار داشتند. خب با بازی آینده گفتیم توجه میکنیم. با بازی آینده دسته استقلال و تیم رگارتاد است. همچنین دسته رگارتاد است بعد این بازی سنه 24 بر مقابل برقچی در خانه خود بازی خواهد کرد. استقلال باشد روز 22 ملکه باز بازی دارد. پس از 2 روز دیگر در سفر با اسخط بازی میکند و بعد از این 2 بازی پای هم روزهای 26 نوامبر و 3 دکامبر در لیگ چمپیون های 2 آسیا بازی خواهد کرد. این بازی ها بر مقابل الشارجه در سفر و بر مقابل سپاهان در شهر دوشنبه برگزار خواهد گشت. آخرین دقیقه وقتی اضافه کرده دوباره حالا شروع می شود. بازیگری دسته استقلال هنوز به پا برنمیخیزد و اینجا گروهی مخصوص با کمکی او میآیند تا اینکه بازیگر را از میدان حالا بیرون کنند. این صادق جان قربانوف است دوستان عزیز که دیگر بازی را ادامه داده نمیتواند. حالا از همه صحنه جالب ما از همین مخلصانی هستند که در اکران‌های ما شما قرار دارند. اینجا مخلصانی دسته با شهرت المرادوف اشاره میکنند که ما بوتویم. با وقت با پایان میرسد. اکنون بازی ادامه مییابد. نیکولاس توشیچ شادوار 2 دقیقه دیگر رو فرصت میدهد به دسته ها برای بازی کردن. بخاطر اون که وقتی لا کرده داور صرف دیگر کار شد، صرف معالجه بازیگری دسته استقلال. سوزیکی خب دوباره بازی باز هم ادامه می‌یابد. سوزیکی توپ را از دست داد. جانسون مقابل خود بازی ویران می‌شود. بله
قویده ویرانکنی روی راست بود و داور کارت زرد هم میدهد به بازیگر دسته استقلال برای این قویده ویرانکنی. الکسی لارین موقع رو از دست داد. جانسون رو فریب داد. پس این بازیگر جانسون رو در مرکز میدان باز داشت. هجوم نوبتی دسته استقلال. اینجا اوت با فایده رگارتا داز است. حالا که دقیقه 6 میلو وقت داور جریان دارد. اکنون صدای شکی داوری مرکز بلند می شود دوستان عزیز و بازی بین دسته‌های استقلال و رگارتا داز در دوری خوب در بازی موقف مانده دوری 17 لیگ عالی مملکت به پایان میرسد با حساب 0-0. استقلال بعد از این بازی با کسب 5 امتیاز در جای اول قرار میگیرد و تیم رگارتا داز باشد در جای هفتم با 31 هول باقی میماند. ولی حالا باز هم دسته ها رو در پیش بازی های دیگری موقف مانده انتظارند. خب اینجا ما گزارش مستقیم خیش رو به انجام میرسانیم. من اینامدین احمدزاد بودم، شورای بازی دسته های استقلال و رگارتا داز که با جمع همکاران این گزارش رو برای شما پیشنهاد کردیم. تا دیدارهای دیگر خیر. دوستان عزیز، شما امکان دارید همگی با نرخ 160 سومانی صاحب یک از 50 ماشین تمغه اوپل زیتی را گردید. اینچنین 5 تلفن اکسکلوزیوی آیفون 15 پرو مکس، 5 سفر به دبی افسانوی و 400 کاندید ها برای وزی 160 سومانی به دست دارید. فرصت خود را از دست ندهید. رقم های ما در زیر اکران. اپراتوران ما 24 ساعت در تماس می باشند. چیپته های ما در تمام قلمرو تاجیکستان فروخته می شود و دسترس می باشد. مراسم های بازی 30 دکامبر برگزار می شود و در همین روز ما غالبان خوشبخت را معین می کنیم. اگر شما 10 چیپته خریداری کنید به شما 3 چیپته تحفه می کند و اگر 5 تا خریداری کنید 2 چیپته دیگر تحفه کرده می شود. شاید که عیناً همین چیپته های تحفه شده بردناک شوند. شتابید زیرا شماره چیپته ها محدود می باشد.